سلام قدوسان كما يكنيكم نايكزابير تصقان سلام يبزحالكم لما عنتي نايكزابير قال حيزلكم مصيلهو لما عنتي بزعبا منغستي كنمهارينا مالتيو ابز عالمنا بزح منغستات كم زلو خلاتنا نفلطينا منغست مالت حدا ودسب زغزالو مالتيو زنبرلو حقتا زوصلو مالتيو سلازي اب كل علامات منغست خبال كله منغست عند حتى سمامعك منغست عند حتى سمامعك ابتستسمعك منغستي او سب ينبر مالتيو سلازي اب زخونه عالم زقمت سب نتايو افتي نعوز السمامعو منغست تقمط دلي مالتيو سلازي هيوت ناي ود سب ام منتاي استمسرتي اندحريلنا ام منغست استمسرتي حدا سب اب كندا زقمت اندحر سب كوينو ناي كندا منبابرو تي سيستم اندحر زيفتيو ناب امريكا بزحات سبات موف غيروم اب امريكا ورقت حيزوم اب امريكا زقمطو بزحات كندا وين اللو بولك خاني اب امريكا زقمطو زنبرو امريكاوين كان دغنا كندا موف غيروم كاني او زقمطو لو ግን ናይ አሜሪካ ከተማታትን ናይ አሜሪካ ህዝብን እትን ከተማታት እንደሕሪኻዮ ደርጋ ተመሳሳሊዩ እንታይ ትሽግር እንታይ ነቶም ሓደ ቤተሰብ የተሰማሙዑም ነቶም ሓደ ሰብ ካተሰማሙዑም ድሕሪልካ ግን ናይ መንግስት ጉዳዩ ኮም ኻልክ ንዓና ማለት እዩ ዝኾነ ይኹን ሰብ ኣብቲ ትነብረሉ ዓዲ ካብ ኣውሮጳ ኣብ ሓደ መንግስት ኣብ ሓደ ዓዲ ጸኒዕኻ እቲ ሲስተም ስለ ዘይትፈቶ ናብቲ ሓደ ሃገር ትኸይድ ተሓደ ዝሓሸ መንግስት እዩ ኢልካ እቲ ሲስተሞም ንዓኻ ሰማዓካ ስለ ዝኾነ ስለዚ ኮሙልክ ኻ መንፈሳዊ መንግስት ዝበሃል ኣሎ መንፈሳዊ መንግስቲ ተሓደ ናይ እግዚአብሔር መንግስቲ ይበሃል ተሓደ ኻኒ ናይ ሰይጣን መንግስቲ ወይ ናይ ዲያብሎስ መንግስቲ ከም ዘሎ መጽሐፍ ቅዱስ ይነግረና ማለት እዩ ስለዚ ሎማ አንቲ ካበይናይ መንግስቲና ነሕና ምክንያቱ ካበይናይ መንግስት ምህል ምዃንና እዩ ንዓና ጽባሕ ንግሆ ናይ ዘለዓለም ህይወት ወይ ምስ እግዚአብሔር ዘውርሰና ወይ ናይ ዘለዓለም ገሃነም ካ ኣብ ጸልማት ምዃንካ ምስ ዲያብሎስ ወይ ምስ ሰይጣን ምስ ናይ ሰይጣን መንግስቲ ዝገብረና ሃይማኖትና ይኮነን መንግስትና እዩ ስለዚህ ኣብዚ ምድሪ ዝኽነብር ከለና ኣበይናይ መንግስቲና ዘለና ስለዚህ ሎማ አንተ ትምርትና ብዛዕባ ክልተ መንግስቲ እዩ ድሕሪ ክልተ መንግስቲ ብዛዕባ እቲ ኣብዚ ምድሪ ዘሎ መንግስቲ ብዛዕባኡ ክዛረበ ማለት እዩ ስለዚህ ናይ እግዚአብሔር መንግስትን ናይ ሰይጣን ዝበሃል መንግስትን ኣብዚ ምድሪ ከም ዘሎ ብዙሕ ሰብ ኣብ ሃይማኖት ዘሎ ሰብ ሰይጣን ተሳዒርዩ ሰይጣን ዳየለን እንዲ ኣብዚ ምድሪ እዚ والحانت خجبر አይክልኒ ኢየሱስ ክርስቶስ ኦሬዲ ሲዒርዎ እዩ ስለዚ መንግስቱ ብዝምድር የለን ዝብል ሰብ ኣሎ እንድሕር ናይ ሰይጣን መንግስት ብዝምድር የለን ትብል ኮይንካ እንታይ ማለት እዩ ናይ እግዚአብሔር መንግስት ሎ ብዝምድር እዩ ማለት እዩ ናይ እግዚአብሔር መንግስት ጥራሕ ዝነብር ሰብ ተኾይኑ ናይ እግዚአብሔር መንግስቲ ሕማም የብሉን ሽግር የብሉን መከራ የብሉን ማእሰርቲ የብሉን ስለዚ እንድሕር ኣብ ዝምድር እዚ ናይ እግዚአብሔር መንግስት እዩ ንብል ኮይና ስለዚህ በخላ ዘራርባ እንታይ ንብላልና ማለትና ኣብ መንግስተ ሰማያትና ሕጂ ንቕመጥ ዘለና ማለት እዩ እዚ ዓለም ካ ከም ንሪኦ ዘለና ኣብ መንግስተ ሰማይ ከም ዘይኮነ ኩላትና ንፈልጤና ግን ትዛዓበየ ነገር እንታይ እዩ መንፈሳዊ ነገር እንድሕር ክርዳእና ክኢሉ ኣብዛ ዓለም እዚ ርእሱ ዝኸኣለ መንግስት ኣሎ እቲ ርእሱ ዝኸኣለ መንግስት ግን ሓይሊ ስለ ዘለዎ ንኹሉ ሰብ ከኣስር ከቐትል ከጥፍእ ስለ ዝኽእል ወዲ ሰብ በሃይማኖት ተታሒዙ ይጠፍእ ማለት እዩ ስለዚህ ሎማ አንቲ እዚ ትምህርት እዚ ንኹላትና ዝጠቅም ትምህርት እዩ ኢለ ይሓስብ ምክንያቱ መንግስትኻ ምፍላጥ ትዛዓበየ ነገር ስለ ዝኾነ ሃይማኖትካ ምፍላጥ ኣይኮነን መንግስትኻ ምፍላጥ እዩ ዘዋፀካ ጽባሕ ንግሆ ናይ ሃይማኖት ኢኻ ነርካ ኢሉ እግዚአብሔር ኣይሓተካኒ ናይ መንግስት ነርካ ኢሉ ዝሓተካ ምክንያቱ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣብዚ ምድሪ ዝኽመጽ ኸሎ መንግስት ሒዙልና ይመጽዩ ኣይነይቲ መንግስት ሒዙልና መጽይት የልና ታ ናይ እግዚአብሔር መንግስቲ እዛ ናይ እግዚአብሔር መንግስት ኣበይ ነራ እንደሕሪልና ወዲ ሰብ ክፍጠር ከሎ እግዚአብሔር ኣብ ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 1 ኣብ ቁጥሪ 26 27 28 ተንቢብና እግዚአብሔር ብናትና መልክዕ ብናትና ተምሳል ሰባት ንፍጠር ኢሉ ሰባት ፈጢሩና እንታይ ክንከውንና ፈጢሩና እንደሕሪልና ናይ ዝምድር እዚ ገዛእቲ ክንከውን ናይ ዝምድር እዚ መንግስት ክንከውን እዩ እግዚአብሔር ንዓና ፈጢሩና ንሱ ናይ ሰማይ መንግስት ክኸውን
نحنا خاني نايز مدرزي منقص خوينا ننسساتاتن بس بحرز نعواف سماء يبلنا عواف سماء أبي قمتات لنا أبلع على السماء ينزق قمتها مالتين عم مدريب لنا لما متانا مدريب لنا عندنا أب بحر ينزق قمتو عساتات كابلنا سلازي أب آيرات سماء عم مدري عندنا أب تحت بحري كن جزء يجزابير فتيرنا سلازي نحدا ود سب فترة أبز مدرق عند ممتيو مخنيات إجزابير نمنتاي فتيرو عند هالنا تقول فترات إجزابير زسرحو فترات نعو كنا كايدلو يجزابير سريحنا فتيرنا أبز مدري مالتي انت هذا أخوينا هذا حجي باري أخوينا هذا تيلنا عدامن هوا نبز جبر وحاتيات إتنا إجزابير منفس كبعتهم رحيقو مخنياتو أبو أريزة فترة معرف عسر شوعته إجزابير كابز فرز تبليعكم كتموتوا يخم يلوم نيرو مالتيو موت انتاي مالتيو موت مالت مفل لاي مالتيو مفل لاي مالتيو نمنتايو حادثه مسموته سب زحزن نبكي مغنياتو مستسب بسغا نزل عالم كتراخب سلازي تخل نخالاي غزي خطري تخل نخا فصيمكا سلازي خابتسب سلاستفلخا يخا تبككو تحزن مغنياتو نسبز دار حجس كروخبو يكلني نزمداي زخروخبو يكلني حاوي كركب يكلني اندابلكا تحزن نزل عالم مالتيو سلازي موت مالت مفل لاي مالتيو سلازي نحنا عدامن هوانن بتزغبرو حاتيات كاب اغزيابير تفليوم اغزيابير كتموتيكم زبولهم انتايو بمنفسهم منفسهم نا اغزيابير منفس اتم بناتو ملكع تفطرنا اتم بتنفاسو اوف زبللنا ابوريزه فطرت معراف كلته قطر شوعته اغزيابير تنفاسو اوف زبوللو فطرت نسب طراحيو تنفاسي يهبونا نعوم سيلنا نيرو مالتي سلازي تمنفستي كابانا خيدو مالتي منفس قدس كابانا رحيقنا ابرومي 3:23 انتايبل كلهم حاتيوم كبري املاخ سينوم يبل سلازي ادمن هوانن حاتيات سلازي غبرو ات كبرنا املاخ يخباتهم كيدوهم سلازي كبرنا املاخ تزيبلكا ابز مدرزي غزا اخت كونا يتخلنيخا سلازي شيطان كا اساتهم كم زغوزو سلاز فلد نبره نعاتهم اتاليلو ناتهم كبرت وسيدو نايسب كبرت شيطان وسد مالتي سلازي ابز مدرزي كساب كل غزي وان منغستي املاح نايز مدر منيو دحرينا املاح ناي كل فطرتات املاح اغزيابيهريو نايز مدر املاح زبلو مصحف قدوس كاني نزي منغستات زم حاضر املاح كامنيتيلنا شيطانيو جنكا مستناي شيطان املاح ابز مدر زلو كويتانا يسوع كريستوس كا منغست حزلنا يمصيو اتا بادام مخنيات طفي ازنبره سلطان بادام مخنيات كيداتنا زنبرت اتا قندي نابز مدر زمصاتنا نايز مدري غزااتكم كون مو بسيطان توسيدا زنبره بسنك حاتيات كابانا رحيقاتنا زنبرت منغستي كويتانا يسوع كريستوس نابز مدر حزوا مصيو سلازي اب ماركوس معرف حدا قصر 14 قصر 15 تايبل اتزابن ابقعي يزبل منغست سمايات قريبات لكم الله يزبل زبن ابقعي مالت انتايو اتنا اغزيابير منفس اتنا اغزيابير منغستي زي بلو غزي ابقعيو مالتيو سلاذ انا تقدم مجمريا تفطرو خلكم زنبرت منغستي نعا حيزلكم ابز مدر مصي لهو سلازي نعو نابزا منغستي تحوسو እና በላይ زارب نيرو غويتانا يسوع كريستوس ندق مزامورتو كلهم كله نتوم 10 دق مزامورتو كلهم كله او انجيل ماتيوس معرف 10 انتاي يبلو وانجيل ماتيوس معرف 10 قصري شوعته منغسته سمايات قريبه الله يلكم سباخو يلوم سباخو خبلهم كله جن بزعبا مسباخو انتاي هيبوم سلطان هيبوم حمومات كحويو عورات يعنتم خفتو زموتو ختسو اغاننت خوصو مغنياتو اتنا اغزيابير منفس كل سب امنا شيطان منغست تخونكا منفس هالو مساخا زقمت بعين خاي تريوني خنبر اباخا ناي شيطان منفس بحال اباخا يقمطيو ات منفستي غزاخا يباسكا حداركا بتنلكا نغراتكا ياسركا
ركيق بزخونه نجر نسخاب زي تستوعلو نجر تايز نجراتي كم زخونني نمتاي خمز زخون قليل كامس نفسها تباس قل أسيركا زولو اتمنفس عبخا زولو إذا أسركا معناته أمناتو منقست سلانو أمات ناكزيابير منقست زولو حارنة تالو يبلنا بكالاي قرنطوس معرف سلسته ناكز كتر عصر شوعاتن تايبل ناكزيابير منفس زولو حارنة تالو يبلنا نحنا ود السب ناكزيابير منفس اندحر زي بلو ناي كريستوس منفس اندحر زي بلو أما أسرتي منقست اللو مالتي تأثيري زولو مالتي مغنياتو قويتانا يسوس كريستوس أب تنبيت إسياس معرف سوسان حدن قطر حدا كجمر كلن تاي زبل منفس إغزابير أبي إني زبل إغزابير كأمز قابو السخاء ندخاتات وانجل كزارب نستأثروا كفتح قويتانا يسوس كريستوس كدمشو 450 عامت أم مدر ممتو بتنبيت إسياس كيرو تزاريبون يرو مالتيو دغنا اب لوقاس معرف 4 قصري 18 مجمريا قويتانا يسوس كريستوس ناي مجمريا تمرت زمهارو اب بيت كريستيان اتو مسبله مصحف غنصل مسبلا تانا مجمريا مصحف قدوس غنصلا تنبيت إسياس معرف 61 دنيا اب لوقاس معرف 4 قصر 18 نرخبو قال ينسو ندخاتات كبسروم سلازقباني يبل منفس እግዚአብሔር አብልዕለዩ ንሙሩኻት ክመልስ ንዕውራት ምርአይ ይብለና ንጉፋዓት ከአ ሙጻሓራ ክሰብኽ ላአኸኒ ዝብል ስለዚህ ኣብዛ ዓለም ክትነብር ከለኻ የዒንት ለካ ግን መብዛሕቱ ሰብ ዕውሪ ምክንያቱ እቲ ኩሉ እግዚአብሔር ሰማይን ምድርን ዝፈጠሮ ተኻልእ ነገራት ኣብ ምድርና ዘሎ ገለ ንዑ ኩሉ عينها يشفنك مالتي أي تريني خا من هات تخوض جبرك كان تايتيلك تمنفسي تمنفس على خازلله يعمتك بوز حسابات على عالم ساينتيستينا فلاتاتينا تمهرنا يبلو مالتيهم إجزابير يلن داكم تزاروا وزلهم صاتكم حمومات يقوم نجزابير تملقتكم كا سقط تسألي الكالخا يلوز حاسب سبالله مغنياتو إزي نايزع عالم إزي أملاخ يعنتم عوروا ميزول قوتانا يسوس كريستوس تقاندي ممتي انتايو تيلنا يعنتنا خفتلنا مغنياتو يعنتلنا ندابلكا يعنتخا كن عوري مبزحت سب كوميزن قصقص اب زمدري سلازي لو ما انتي بزعبا زن كلتن منغست انتاي تفلطو كابيناي منغستينا نحنا اتي منغستينا عنا نصا زوصنا ሃይማኖት አይውጸና ቤተክርስቲያን አባል ሙኻና አይውጸና ፓስተርናትና ነፃ አይውጸና ولا حدا سب حدا نبي نص يوصلنا ولا حدا سب نص يوصلناني نايمن منغست مخانا طراحي نص زوصلنا ناي امريكا سيتيزنشيب اندحر وسيتكا ابيرتراس توليدكا ناي امريكا ورقه اندحر لكا ناي امريكا باسبورت اندحر لكا ابزخونه عالم كيتكا اندحر حدا شجر مصيكا منغست ايرترايز منغست امريكا يزطابقلكا منغست امريكا بزخونه مخنيات جيرو يوصكا زحالفه غزي قدمي قربتي اوارح حدا ورح يقبر ام نيجيريا حدا اغلغالنا እግዚአብሔር توم بوكو حرام زبالو ماري خمون يرم حزومون يرم مالتهم ملقا غابيمو نا امريكا منغست بوزح كستا يقبر نيرو مچرشا ግን ኣብቲ ዝነበርዎ በረኻ ኣብቲ ጫካ ዝነበርዎ ኣብ ማእኸሎም ናይ ኣሜሪካ ወታደራት ኣብ ማእኸሎም ኣትዮም ነቲ ሰብኣይ ነፃ ኣውፅዮም ነቶም ኣብኡ ዘለዉ ኩሎም ቀቲሎሞም ነቲ ሰብኣይ ሒዞሞ ንኣሜሪካ መፅዮም ካብ ናይጀርያ ማለት እዩ ምክንያቱ ናይ ምንታይ ሕቶ እዩ ተይልካ ናይ መንግስቲ ሕቶ እዩ እዚ ሰብኣይ እዚ ኣፍሪቃዊ ነይሩ እንተትነብር ክሳብ ሕጂ ሞይቱ መሃለዎ ፕሮባብሊ ስለዚ መንግስትኻ ብጣዕሚ ኢምፖርታንት እዩ ኣብዛ ዓለም እዚ ክትነብር ከለኻ ናይ መን መንግስቲ ምህላውካ ይጠቕመካ እምበር ናይ ሃይማኖት ኢኻ ዘለኻ እንታይ ሃይማኖትካ እንታይ ኻ ተኣምን ዋላ ሓንሲ ኮነን ኣብዚ ክስታይ ፅባሕ ንግሆ ንመጨረሻ ግዜ ዝጠቕመካ ስለዚ ሎም ማዓንቲ ብዛዕባ ተንክልተ መንግስቲ እንታይ ንፈልጥ ኩላትና ናይ መንግስቲ ኣባላት ኢና ስለዚ ኣብ ተንክልተ መንግስታት መጀመርያ እታ ናይ ሰይጣን መንግስቲ ትበሃል ታ ኣብዚ ምድሪ ዘላ መንግስቲ እንታይ ዓይነት መንግስቲ እያ ኣብ ወንጌል ሉቃስ ምዕራፍ 4 በቀዳማይ ጀሚራ ነይረ ሎም ማዓንቲ ካብ ቁጥሪ 5 ክሳብ 9 ዘለኹም ብበየ እዚ መንግስቲ እዚ ንጎይታና ኢየሱስ ክርስቶስ ክፍትኖ ከሎ ንርኢ እቲ ፈታኒ
ናይቲ መንግስቲ ንጉስ ማለት እዩ which is ሰይጣን ማለት እዩ ስለዚህ እንታይ ይብሎ ድማ ዲያብሎስ ናብ ነዊሕ ከረን አደየቦ ብቅጽበት ዓይንኻ ይብል መንግስታት ኩላ ዓለም አርአዮ ሽዑ ዲያብሎስ እዚ ስልጣን እዝን ብዘሎ ኽብረተንን ንኣይተው ሂቡኒ እዩ እሞ ኣነን ዝደለኽዎ ይህቦ ንኣኻውን ክበካየ ስለዚህ ንስኻ ኣብ ቅድመይ እንተሰገድካ ኩሉ ናትካ ክኸውን ይበሎ ይብለና ኢየሱስ ከዓ ንእግዚአብሔር ኣምላኽካ ስገድ ንኡ በይኑኻ ኣምልኽ ጽሑፍ እዩ እሞ ካባይ ረሓቕ ሰይጣን ኢሉ መለሰሉ ይብለና ስለዚህ እዚ ሰይጣን እዚ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ንመጀመርያ ጊዜ አገልግሎት ምስ መጸ ባዕሉ ክፍትኖ ኸሎ ንርኢ ንጎይታና ኢየሱስ ክርስቶስ ንምንታይ መጺዎ ንምንታይ ባዕሉ ሰይጣን አጋንንት ዘይላኣኸሉ ባዕሉ ዋና ሰይጣን ከይዱ ይፈትንዎ ንሓደ መዓልቲ ኮነ ፈትንዎ ን40 መዓልቲ ብተኸታታሊ ይፈትንዎ ኣብ ጸሎቱ ማለት እዩ ንምንታይ ፈትንዎ እንድሕሪልና እግዚአብሔር ኣይፍትነካኒ እግዚአብሔር ፈተነው ግን እንታይ ይተይልና ተምሃራይ ሓደ ትምህርት ምስተማህረ ፈተና ትህቦ ማለት እዩ ፈተና ትህቦ ዘለኻ ምእንቲ ሽግርን መከራን ክረክብ ኢልካ ኮንካ ትህቦ ዘለኻ ነቲ ሰብ ትምህሮ ትፍትኖ ዘለኻ እቲ ዝተማሃሮ ትምህርትሲ ኣጽኒዕዎ ድዩ ፈተና ከም ዝፍተን ተፈሊጡኻ ተምሃራይ እንታይ ይገብር ኣጸቢቑ የጽንዕ ኣጸቢቑ የንብብ ይቀራረብ ማለት እዩ እንድሕር ፈተና ዘይብልካ ዘይትቦ ኮንካ ግን እንታይ ይኸውን ኣየጽንዕኒ ስለዚህ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ካ በመንፈስ ሙሉእ ነይሩ ይብለና ስለዚህ ንፈተና እግዚአብሔር አውጥዮ መንፈስ ቅዱስ አውጥዮ ይብለና ስለዚህ ሰይጣን ካመጽ ይخفتኖ ኸሎ እንታይ ይብሎ መጀመሪያ ነቲ ሕዝዎ ዝነበረ እምኒ ናባን ቀይሮ ናብንጌራ ቀይሮ ኸብሎ ሪናይና ዛናይ ሕጂ ኻንታዩ መንግስታት ናይዛ ዓለም ዘአሪእዎ ይብለና ስለዚህ ሰይጣን መንግስታት አለው ዲብ ዝምድር ተይልና هو መንግስታት ዘን ኩለን ዓለም ኣብ ትሕቲኤን ዝቕመጣ ከምኡ ክንብል ከለና ዋላ ብስጋ ኸማኔ መንግስታት ናይ ዘን ዓለም እዚኦም ብሙሉ ኣብ ትሕቲ ሰይጣን እየን ዘለዋ بعيننا زين ريوم نحن زمسلنا ودسم تاي مسلو ناي بوليتيكا مراحتي ناي هاجر بريزيدنتات نزن هاجرات زمرحون كون يسمعنا بدحريو زسرح جن بدحر كلهم زسرح جن منفساوي حلقه له نخلهم زغوزهم مالتي ابز عالم زي اب امريكا ناي إلوميناتي جروب زبحالو له ناي فريميسن جروب يبحالو زبحالو له نساتهم زي زدقوه نساتهم زي مرصوه مراحي اب امريكا خمرص اكلني نساتهم زي دغفوه مراحي اب عالم ككايد اكلني كمرح اكلني ስለዚህ ሰይጣን መንግስት ለዎ ናይ ገዛሩሱ መንግስት ከምዘለዎ መጽሐፍ ቅዱስ ይነግረናዩ ካላይ ቆሮንቶስ ምዕራፍ 4 ቁጥር 4 ነቲ ክብር ናይ አምላኽ ሞኻ ምስሊ ናይ ክርስቶስ ናይ እግዚአብሔር ምስሊ ናይ ክርስቶስ ዝኾነ ከይበርሃሎም እቲ ወንጌል እቲ ከይበርሃሎም ሲ እዚ አምላኽ ናይ ዝምድር እዚ አምላኽ ናይ ዓለም እዚ يعنتو معورهم يبلنا يو يعنتخا يعورك سيطان بعينخا اندارأخايو نجرات اندارأخا اكزابير يلن تبل سماين مدرن قولي حلقات أميتكا لعلي انت حتت أميتكا بقول نزلو فترات كله ريخا من يفتئروهم إلكا همان يتحسبني غا قال ساينسي إذا أمن بلا كاسب ساينسي أنا أمن ساينس كو عب عالم زلو نجرات زي ترخبه نجر እግዚአብሔር ሂቡና ሞ ነحنا ዘይረኸብናዮ ነገር ዝጣፍአ ነገር ሲ ተማራሚሩ እንታይ ብለካ ሽዑ አይ ሳይንስ ከም ዝረኺቡ ይብለካ ነቲ እግዚአብሔር ዝፈጠሮ ሳይንስ ዝረክብ እኮ ሳይንስ ካብናቱ አልሓንቲ ነገር ዝፈጠሮ ነገር ይውሉ እቲ እግዚአብሔር ዝፈጠሮ ነገር እዝን ጌርካሲ ከም ዝኽሰርሕ ትኽእል ኢኻ ኢሉ ሳይንስ ይقرበልና ሳይንስ ግን አይፈጥርኒ ሳይንስ ብዛዕባ ልብና እንታይ ከም ትገብር ክነግረና خل ሳይንስ ግን ልብና ክሰርሕ አይከልኒ ይፈጥር አይከልኒ ስለዚህ ወዲ ሰብ ግን እንታይ ይገብር ኩሉ ግዜ ምዕባለ እንደሕር ተባሂሉ ወዲ ሰብ እንታይ ዝብለካ አነ ሳይንስ የዛአምን ብለካ ሳይንስ ዳ ብምታይ ተአምን ተይልካዮ ወላ ሓንቲ ክስታ ይብሉን ግን የዒንቱ ዓዊሩ መጋረጂኡ ተዓጽዩ ማለት እዩ ኣብ ካልኣይ ቆሮንቶስ ምዕራፍ 3 ሐዋርያ ጳውሎስ ክዛረብ ከሎ
مغارجهم اي تقنطط انبل مغارجها اندح زي تقنطيطو بمغارجها اندح تشفين كالخا صلي مغارجها بتاتك اندح تشفين كالخا ات كبر ناي كريستوس كرداك ايكلني دلا يوسف تبلكا ايم ولا حنتي مسلكاني انديوم كمان تخاتبل تسب دونقيرلو كما يرو حساب حجز كما يرو تسي يسوع كريستوس يلو يسعبلك كمان تزارب تحسبيها مغنياتو ات مغارجها ناتكا تخلكلك غزلخا يعنتها عويركا سلازلخا من عويركا ناي زمدرزي املاخ وتي الشيطان زبحال مالتي ابي يوحنس معرف 10 تخلته قطري 31 قويتانا يسوع كريستوس بزعبا شيطان كزارب كله فرد ز عالم بصحي يبل شيطان كاب زمدرزي كم زطفق نوصا كم زدربي ينغرناي سلازن تا مالتي فرد ز عالم بصحيو انا مصئي منغست حيزه مصي لخو بزمدرزي سلازف شيطان منغستو كم زسعر قدميو جن ببولي كيدان اوان جن ولا حدا زدفر حيلي نبرن شيطان ولا قالوا كمان ينسمعنينا اغان انت كمان كتوصو ما يتخيلنيخا حجي جن غويتانا يسوع كريستوس ناي شيطان حيل خسعر ابز مدر خمز مصه ينغرنا مالتي سلازي زسعر حيل نيريو ابز مدرزي That's why Satan abzi ንጎይታና ኢየሱስ ክርስቶስ ክፍትኖ ኸሎ ንርኢ ማለት እዩ ስለዚህ ናይ ሰይጣን ዝበሃል መንግስቲ ኣብዚ ምድሪ ከም ዘሎ ደቂ ሰባት ብዝተፈላለየ ማእሰርቲ ኣብዚ ከም ዝነብሩ ብዙሓት ደቂ ኣንስትዮ ኣብ ህይወተን ደቂሰን ከለዋ spiritual husband ዝበሃል ብለይቲ መፅዩ ዝዕምፀን ደቂ ኣንስትዮ ከም ዘለዋ ብዙሓት ደቂ ኣንስትዮ እዚ ምስጢር እዚ ትፈልጦ ይኽን ምስ ሰባት ክትዛረብዎ ስለ ይትኽእላ ዋላ ሰብኡት ከማኒ ለይቲ ደቂሶም ከለዉ بليت زمصك منفس الله كما يغيرو ايو هذا زيت فولطو دقيسكا خلخا منفس كم زغيرو قاصركا زخل اندحر ناي شيطان حيل بزمدر زي يله خوينو كما يغيرو سب ندا طنقالاي كيدو ناب دبتراتات كيدو اب عالم هابتام كخون خل سب كما سلازي كمتي اب ابراوان معرف 13 قدر 3 انت يبلنا كله ابز تزرق نجر كابت زيرق عالم يمطي يزبلنا اذا كله عالم نريو نحنا ولا تكنولوجي يكون ولا خالق نجرات يكون كابت زيرق عالم يمطي سب تماهيرو تكنولوجي تات قال يفطرالو الكا تحسب تكونكا غنا يعينتك عويركا لخا مالتي مبزحتو نجرات ابز عالم زمص كابت زيرق عالمي زيرق عالم الله زير عالم كترئ تقونكا جن مجمرة اتمغارجها خنططالو يعنتها خبرهالو حواريا باولوس እግዚአብሔር ጎይታና ኢየሱስ ክርስቶስ አብ ነቶም ክርስቲያናት ከአስር ከይት ኮሎ አብ መንገድ ክረኽቦ ኮሎ መንፈሱ መስሃቦ የዕንቲ መጀመሪያ ከፊትሉ መጀመሪያ የዕዊርዎት ናይ ቀደም ዕንቱ ነትናይ ቀደም ዕንቱ አውጪ ግን ካለ ዕንቱ ገጢሙሉ ማለት ካለ ዕንቱ ስለዚ ገጠመሉ እትናይ ቀደም ክርስቲያናት ዘአስር ዝነበረ የዕንቱ ወጪው ናይ ክርስቶስ ዕንቲ ናይ ንክርስቲያናት ዝእክብ ንክርስቲያናት ዝጥርንፍ ዓይነት የዕንት እግዚአብሔር ሂቦ ከምዝ ክገብረሉ ከሎ ግን መጀመሪያ ንዑ የዕንቱ ከፊትሉ እቲ መንፈሳዊ የዕንቱ ከፊትሉ ሐዋርያ ጳውሎስ ኣብ ፍርድ ቀሪቡ ክዛረብ ከሎ ግብረ ሐዋርያት ምዕራፍ 26 ኣብ ቁጥሪ 21 አካባቢ ከም ብበልኩም ቁጥሪ 18 አካባቢ እንታይ ይብል ناي بمن كا حدقت حاتياتن رستي مس قدوسانن كرخبو كاب صلمات ناب برهان كاب سلطان شيطان ون ناب املاح كملسو اعنتاتهم كخفتلهم الخكا اللهو يبل سلاذا حواريا باولوس نابز مدر اغزابير كلخو خلو ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣብዚ ምድሪ خلخنا خلو እንታይ ማለት እዩ ነቶም ዕዊሮም ዘለው ሰባት የዕንቶም ክፈትሎም ይዝብለና መጋረጃኦም ቀንጥጥሎም ይዝብለና ምናልባት በዝናይሎም አንተ ትምርቲ መጋረጃኹም ዝቅንጠል ሰባት ሁሉ ትኾኑ ኢለ ያምን እግዚአብሔር መጋረጃኹም ይቀንጥጠልኩም ነቶም ናይ ክብሪ ናይ ክርስቶስ ክብሪ ናይ ወንጌል ዘይርዳእኩም ክሳብ ሕጂ በዛ ዓለም እዚ አምንታይ ዓነት መንግስቲና ዘለና እንታይ ዙ ነገራትና ዝብል ሰብ ስለዚህ መንግስትኻ ክትቀይር ኣለካ መንግስት ተዘይቀይርካ ነገራትካ ሁሉ ግዜ ተኣሲርካ ኣብ ጸልማት ትነብር ሙት ኮይንካ ትውለድ ኣብዚ ምድሪ
ክትመውት ከለኻ ኸዓ ካልኣይ ግዜ ትመውት ማለት ኢኻ ብክርስቶስ ዘይኮነ ሰብ ኣብዚ ምድሪ ክነብር ከሎ ክልተ ግዜ ዝመውት ሓደ ክውለድ ከሎ ሙት ኮይኑ ዝውለድ ኣብዚ ምድሪ እንዳነበረ ሙት ኮይኑ ነበር እንደገና ኸዓ ዳሕራይ ብስጋ ይመውት ማለት እዩ ዳስዋይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ንኒቆዲሞስ ዳግም ክትውለድ ኣለካ ዝበሎ ኣብ ምድሪ ከለኻ ዳግም ተዘይተወለድካ ናብ ክርስቶስ ብክርስቶስ ዝደሓነ ሰብ بخريستوس داقم استولد سب جن حنسا موت كويني يولد بتنا عدم حاتيات موت كويني يولد إندجنا خا بخريستوس داقم استولدك شعوخا نايزل عالم هوتي نبرك كمالتي بس جاها توموتك بس جاها موت مالت بحدش تولد مجمار مالتي حدش هوت مجمار مالتي مناتو نايزل عالم هوتي زهلوا كشعو سلازي يا انتخاخ يتسلمتكايو اتجزانا اذا عالم منغست زبحال ناتو خمزلوو اتا خالاي نطبخ خزاربولو دلي زلخو بزعبا نايتي ناي شيطان منغست اب زبحال اتي منغست زي شيطان مولو سلطان كمزلوو اب زمدر زي امخا سلطان كبكا خمزخل حيل كبكا خمزخل اب زن غويتانا يسوع كريستوس انتاي زبلو زلو كل سلطان توهيبني مو أنا نعيس قدر لي أنا خا سلطان كبكاي زبلو زلو كل سلطان مني زهو هواي سماين مدرنز فتر اكزابير سماين مدرنز فتر اكزابير لعلو خليو نسيت أنجن تقوم لي اكزابير سلازي كل سلطان توهيبني له كزار وخلو نسمع من رأي مالتي سلازي سلطان ناتي سلازو خونا نايز مدرزي منغستي أنا سلازو خونكو عزازي أنا سلازو خونكو نقص انت قدشك بحج مويتك تحراي تسيخا እንደገና ካ ድሕሪ ክንደይ ሻሓት ዓመታት ጸኒሕኻ መጽኢኻ ኣብዚ ምድሪ ዝ ንጉስ ካብ ትኸውን በቋራጭ ንምንታይ ኣነ ናይ ዝ ምድሪ ዝ መንግስቲ ዘሂበካ እዩ ዝብሎ ነይሩ ንዓና ኻኹም እዩ ዝብለና ዋ ስለምንታይ ዳግም ተወሊድኩም ብሕጂ تحراي كابز مدرزي نيركم صباح نقول تسيئكم دعنا مسيئكم مس كريستوس كستاي كابتن أبرو نمنتاي ناتي أبزا ساعات زيا تزدلكم وخبرتكم وكمي أنت قم تداريو هابتدي قم تداريو نعيس عوني كل نجار كوكمي يلقى مع التوي فتننا سلزي إذا فتانزي أبز مدرزي نايجازا رسو منجست خمسة لوا نايجازا رسو خاني سلطان كهبن كخلين كم زخيل اتناتو سلطان نت منجستو زتأكم نجار نخد جبرالو سلطان يبكى بوزحات سبات الله أبز عالم زي ناي سايتانيزم زبها الهيمانوت الله المثالي أب أمريكا الله مول عالم دسفح فحزله هيمانوت يحجب ساعات زي إذا هيمانوت زي توم نوع عوز أقول قولو سبات ناي witchcraft spirit زبها له witchcraft زبها له أب أمريكا واقع زبها النجار الله هيمانوت رؤوسه زخاليه إذا سبات زي بانساب يراقبوا أب فيسبوك يتكا أب إنستغرام كتكا لعل بميلنا زقط صورو سعبت اللوام كم يجر كان سيد أنكم تقولوا يمهرها يسلطنوها حيل اللوام هدلهم حتى ما تكونوا خلو جنزب على اللوام كم يجرهم كم زخلوا سب فوليات كونوا خلو زم سبات زيهم نمنتهي حتى ما تكونوا تلك نايزم درزي جزائي حتى مجبركا دخاخ أجبركا ناب جزابير كتسقع خلها برختك بالعكا مبزحته خريستيان بزح بشجر بمكرة بفاينانس بقلة ندا تشجر إذا زنبر نمنتاي إتسيتان أمناتو منجست خلها ولا حنت قستاي جبركاني ولا حنت نزع خانيركا ناتو سلز نبركا مسوسة تحاحس كي حد خينيركا ناب كريستوس منجست مسمت أخاجن فيدنا فيد كتتآمت يخات جمر مالتي سألاي خا يخون إن دحراب كريستوس أني أخا منفس قدس عبخاته له السيتان كسعرك كاي كلني جن ناب كريستوس متى الله خيلك حنساب ناب جزء تخيت حنساب ناب كريستوس متى نابزن تمارا لستخون كها تاي جبرك كمالتي أبتو جزء تخيت كلها يا أسرك كمالتي سلذي بذا علم زغت نبر كلها تتحس كتأثير كاتنبر شو عنك زابير تلمن تتصوم تبل جنسخا ملوء بملوء من قستخا سلذيك أيركا تأثير كاتنبر مالتي
إتنا إجزابير منفس زلكات خوين كاغن نا إجزابير منفس زلوه حرنة اللوه يبل سلزي منفس نا إجزابير عوش تغاتولو حرنة اللكا نا إجزابير منفس زلوه سب بمتايت فولتوت يلكا بفريقهم كتلالي وميخوم يزبل نا إجزابير كار وانجل ماتيوس معرف شو عاتن دحران بيلنا قوتانا يس كريستوس انتايلو بفريقهم كتلالي وميخوم حارسب ناي كريستوس سعاب مخانون ناي سيطان سعاب مخانون والحان تغستايد لكاني ملكع يكون انت خانتريو فريو او خلقات فولتيخا بفريق قاتلاليو سلازي فرينا انتايو اما جرش اقوان قوتانا يسوس كريستوس انتايلو بصباب منقد زحالف አሎ بتاغفح منقد زحالف بزحات يوم يبلا وانجيل ماتيوس معرف شو عاته وطر 13 دحران بيمنايو بزحات سبات اندياوم ابت ساعتتي حوارياتنا زولو بساعت زي نبياتاتنا زولو بساعت زي صباح نغو غويتانا يسوس كريستوس አይፈልጠኩምኒ ክብሎኩሚ ይዝብል بشمكا اغاننت كو ጽናይና ጎይታ بشمكا كو ትምኒት ብዙሕ ትንቢት ተዛሪብናይና بشمكا كو ሰባት ፈዊስና ነርናይና ጎይታ ክብሉን እዮም ቸርችናትና ኮ ዓብ ቸርች ነሩና ብዝ ምድር خለና ክንደዛ አባላት ነሮምና ቸርችና ኮ ክብሉ እዮም ግን አነ ከቶ አይፈልጠኩምኒ ክብሎሜ ይብለናይና እግዚአብሔር ቃል ንምንታይ አብዝ ምድር خሎ ሰብ መንግስቱ ይቀርኒ ና እግዚአብሔር ሽም በና እግዚአብሔር መንግስቲ እነብር አለኹ እንዳበለ አድራሽው ጥራይ ዝቀይር ልቡ ግን ኩሉ አብ ዓለም እቶም ናይ ዓለም ዝፎቱ ካብ እግዚአብሔር አይኮኑን ይብለና አብ ቀዳማ ዮሐንስ እቶም ካብ ዓለም ዝኾኑ ካብ እግዚአብሔር ከቶ አይኮኑን ይዝብለና ስለዚህ ና ዓለምን ንእግዚአብሔርን ክትፎቱ አይትخሉን ይኹም ጎይታና ኢየሱስ ክርስቶስ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 6 ቁጥር 24 እንታይ ዝብል ንኽልተ መንግስቲ ክትግዙ አይትخሉን ይኹም ወይ ነተ ሓደ ገዲፍኩም ነተ ሓደ ትስዕቡ ወይ ነተ ሓደ ተገዚኡኩም ካ ነተ ሓደ ትጎድፉ ይዝብል ንኽልተ ተኮንካ ኩሉ ግዜ ህይወትካ ተኣሲርካ ኢኻ ትነብር መብዛሕቱ ክርስቲያን ዝብሰብ አድራሻ ይቀይሩ እምበር ማንነት አይቀየረን እግዚአብሔር ማንነትና ክንቀይር ይዝደለና ንክርስቶስ ክንመስል ይዝደለና ሃይማኖት ክንቀይር ናይ ሓደ ቤተ ክርስቲያን አባላት ክንከውን አይኮናን ተጸውዕና ቤተ ክርስቲያን ንሕናይና አነ ቤተ ክርስቲያን ንስኸ ቤተ ክርስቲያን ይኺ ንስኻ ቤተ ክርስቲያን ይኻ እግዚአብሔር አብዝ ምድርዚ ቤተ ክርስቲያን ማለት ናይ መንፈስ ቅዱስ ማሕደሪ ማለት እዩ አቡሊ ኪዳን ቤተ መቅደስ ዝበሃል እንታይ ይተልና ናይ እግዚአብሔር ታቦት አፍቲ ቤተ መቅደስ ይቅመጥ ነይሩ ኃይል እግዚአብሔር እንደሐደሊኻ አፍቲ ቤተ መቅደስ ጥራሕ ኸትካ ኢኻ ናይ እግዚአብሔር ኃይል ክትረክብ ትኽእል ሕጅግን እግዚአብሔር በጎይታና ኢየሱስ ክርስቶስ ምድሓን እቲ መንፈስ ቅዱስ አባና ምጽዎ ስለዚህ ሓደ ሰብ አብዝ ምድሪ እንታይ ይተልና ናይ መንፈስ ቅዱስ ማሕደር ክንከውን ኢና ጸውዕና ናይ መንፈስ ቅዱስ ማሕደር ተኾንካ ልክ ከምዚ ራውተር ከምዚ ናይ ዋይፋይ ኣብ ገዛኻ ዋይፋይ ኮኔክትድ ገብር ቴሌፎንካ ኮሙ ልክ ኻኒ በቲ መንፈስ ቅዱስ ኃይል ኻኒ ምስ እግዚአብሔር ኮኔክትድ ትገብር ማለት እዩ ሃይማኖት ስለዘለካ መጽሐፍ ቅዱስ ስለዘንበብካ እግዚአብሔር ምሳኻ ኮኔክት ትገብሪ ማለት አይኮነም መንፈስ ቅዱስ ምሳኻ አሎዲ ዳግም ተወሊድካ ዲኻ በመንፈስ ዲኻ ትማላለስ አብሮሜ 8 ቁጥር 14 እቶም በስጋ ዝመላለሱ ናይ እግዚአብሔር አይኮኑን ይዝብለና በስጋን በመንፈስን ምምልላስከም ዘሎ መጽሐፍ ቅዱስ ይነግረና እዩ ሮሜ 8 16 حسب منفساو خمس خوانت اذا انا እግዚአብሔር መንፈሳው خمس خوانت ይነግረና ስለዚህ በመንፈስ ክንማላለስ ከም ዘለና በመንፈስ ትማላለስ ትኾንካ ሐሳብ ናይ ስጋ ሐሳብ ናይ ዓለም እዚ ትጎድፎ ከም ዝኾንካ ይነግረና ማለት እዩ ተሳልሰቲ ሰይጣን አብዝ ምድሪ ስልጣኑ ውሱን ምዃኑ አብዝን ጎይታና ኢየሱስ ክርስቶስ ስገደለይ ሞት ስልጣን ዝኸበካ ይልዎ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ከንታይልዎ ንእግዚአብሔር አምላክካ ስገድ ንኡ በይኑ ኸአ አምልኽ ጽሑፍ እዩ ኢሉ መለሰሉ ይብለና ብድሕሪኡ ግን ኣብ ቁጥር 10 እንታይ ይብለና ሽዑ ሰይጣን ግዜኡ ወዲኡ ሓደ ጎይ ዝብለና ንምንታዩ ናይ ሰይጣን ኃይሊ ብጣዕሚ ውሱን እዩ
ዝተወሰነ ነገር ጥራሕ ክገብር ዝኽእል ዝተወሰነ ነገር ክገብር ይኽእል ሰይጣን ኩሉ ነገር ግን ክገብር አይክልኒ ኣብዚ ምድሪ እግዚአብሔር ኣብ ኩሉ ቦታ ኣሎ ኩሉ ኃይል እዩ እግዚአብሔር ሰይጣን ግን ኮማ ዓይነት ኃይል ይብሉ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣብዚ ኣይስዕበካን ይኽብሎ ከሎ ክቆትሎ ዋላ ካለ ነገር ክገብሮ ኣይፈተነን ወናት ኃይል ስለ ዘይብሉ ኃይሉ ውሱን ስለ ዝኾነ ኃይሉ ውሱን ከም ዝኾነ ምሳሌ ኣብ ኢዮብ መጽሐፍ ኢዮብ እንድሕር ከድና ንኢዮብ ደልዩ ኣብቲ ከባቢ ክንቀሳቀስ ከሎ እግዚአብሔር ታይልዎ እንታይ ትገብር ኣለኻ ኣብዚ ከባቢ ንኢዮብ ነገሩ ደሊኻያ ከይትኸውን ክብሎ ከሎ እንታይ ዝብሎ ንኢዮብ ዳእሞ ከመይ ጌራ ኣነ ክትንክፎ እስኻ ዝቕሎ ሃብቲ ሂብካዮ ንዓኻ ብጣዕሚ ዝጸልየልካ ሰብ እዩ ከመይ ጌራ ክትንክፎ ይክእልኒ ይብል ኢዮብ ግን እንታይ ነበረ ይብለና ጻድቕ ነበረ ይዝብል እሺ ጻድቕ ተኾንካ ናይ ክርስቶስ መንፈስ እንድሕር ኣለካ ክፍትነካ ተኾይኑ ሰይጣን ካብ እግዚአብሔር ፈቃድ ደልዩ ኣምናቱ መንግስት እንድሕር ኣለካ ካብ እግዚአብሔር ፈቃድ አይደልን ናቱ ይኻ ኦሬዲ ከም ድላይ ይዝገብረካ ኣምና እግዚአብሔር እንድሕር ኣለካ ግን ከምትኒ ኢዮብ ፈቃድ ዝሓተተ ከም ካልክዕ ፈቃድ ሓተት ማለት እዩ እግዚአብሔር ኣብ ኢዮብ ምዕራፍ 1 ቁጥሪ 12 ታይልዎ ንኻለ ነገር ድላይካ ግበር ኢልዎ ንዑ ግን ከይትትንክፍ ካል ስልጣን ግን ሂበካ ኣለኹ ኢልዎ ኣብ ደቁ ኣብ ካል ነገራቱ ኣብ ንብረቱ ድላይ ይኽገብርን ሰይጣን ስልጣን ሂብዎ እግዚአብሔር ፈቂዱሉ ማለት እዩ ስለዚህ ከምኡ ልክዕኻ ንዓና እግዚአብሔር ይከላኸለልና እዩ ናቱ መንግስቲ ሰዓብቲ እንድሕር ኮይና ነታ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ሒዝዋ ዝመፀ መንግስቲ ናታ መንግስቲ ኣባላት እንድሕር ኮይና ጎይታና ኢየሱስ ክርስቶስ እግዚአብሔር ኣባና ዝቐመጡ ኃይል ኣለዎ ተመንን ዕንቅረቤት ክትረግጹ ኩሉ ኃይል ናይ ጸራእ ክስዕሩ ስልጣን ሂበኩም ኢሉ ንደቂ መዛሙርቱ ክልእኹም ከሎ ኣብ ወንጌል ሉቃስ ምዕራፍ 10 ቁጥሪ 19 ንርኢ ኩሉ ናይ ጸላእ ኃይሊ ክስዕሩ ይዝብለና ኩሉ ናይ ጸላእ ኃይሊ ክንስዕር ተኾይና ግን ንሕና መንግስትና ክንፈልጥ ኣለና ኣበይናይ መንግስቲና ዘለና ክንፈልጥ ኣለና ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ደቂ መዛሙርቲ መንግስቶም ኣበይ ከም ዝነበረ ኣይፈልጡን እዮም ነይሮም እታ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ሒዝዋ ዝመፀ መንግስቲ ምድራዊት መንግስቲ ኣትመስሎም ነይራ ስለዚ ጴጥሮስ እንታይ ዝሓስብ ነይሮም ኣብዚ ምድሪ እዚ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ናይ እስራኤል ንጉስ ክኸውን እዩ ጴጥሮስ ከኣነ ከዓ ጠቅላሊ ሚኒስተር ክኸውን እዩ ዮሐንስ ከዓ ናይ ወፃኢ ጉዳይ ሚኒስተር ክኸውን እዩ ከምኡ ዓይነት ስልጣን ተዋሂብዎ ኣብ እስራኤል ክነብር ዝሓስብ ነይሩ ቤተክርስቲያነይ ኣባኻ ገይረ ያለኹ ተኺለ ያለኹ ምስ በሎ ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 16 እስኻትኩም ንወዲ ሰብ መን ይብልዎ ኢሉ ሓቲቱ ጎይታና ኢየሱስ ክርስቶስ እዞም ጎረቤት እዞም ህዝቢ መን ይብሉ ንዓይ ኢልዎ ሳቶም ከዓ ገሊኦም ኤልያስ ይብሉኻ ገሊኦም ኤርምያስ ይብሉኻ ገሊኦም ዮሐንስ ይብሉኻ ኢሎሞ ጴጥሮስ ግን ኖ ስኻ ህያ ወዲ ኣምላኽ ኢኻ ምስ በሎ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ተገሪሙ ዋው ኢልዎ ነዚ ክገልጸልካ ዝኽእል ካብ ሰማይ ዝመፀ መንፈስ ተዘይኮይነ ብመናይ ምድራዊ ነገር ክግለጸልካ ይክእልኒ ኢልዎ ስለዚ ካብ ሕጅን እኔው ምስ ናይ ሰማይ እስኻ ኮኔክት ክትራኸብ እንዳሕጅ ጀሚርካ እዛ ምድሪ እዚኣ እዛ ቤተክርስቲያን እዚኣ ናይ ሰማይ ናይ መንፈስ ቤተክርስቲያን ስለ ዝኾነት ኣባኻ ክትኽላየ ካብ ሕጅን እኔው እስኻ ስምዖን ወዲዮና ዘይኮንካስ ካብ ሕጅን እኔው እስኻ ጴጥሮስ ኢኻ ኢልዎ ጴጥሮስ ማለት እምኒ ማለት እዩ መሰረት ማለት እዩ ናይ ቤተክርስቲያነይ እምኒ እስኻ ኢኻ ቤተክርስቲያነይ ከዓ ኣባኻ ክትኽላየ ኢልዎ ብሰማይ ዝኣሰርካዮ ክእሰር ብምድሪ بسماي زأسر كايو كأسر بمدرز أسر كايو ونكأسر يلو بسماي فتح خايو خفتح بمدرز فتح خايو خا كفتحيو يلو كأسرن كفتحن بسماين بمدرن سلطان هبو مالتي بيتروس جن استيلا يردو النيرو شعوت أنا حلو كاو حلف كيبلنا خلنا أو إنجيل ماتيوس معرف 16 بيتروس قوتنا يسوع كريستوس حجي بمنفس زرد أسب رخيب اللخو بتخرستياني مسرتها أب بيتروس تخيلي اللخو إلو نمجمع رجزة باركس حجي مستيرة التزارب كوس
كلهم كردوني يخيلوا يلو دك مزامورت كبابيلو باركس بولو مستيري إذا خاطر داكم بالوخ نغركم ايه انا ابز مدري ماتي زلخو كموت كم زخونكو بسالسيتي معالت قصر كم زخونكو كقتل مخاني مو دغنا خاب سالسيتي معالت قتسق مخاني تحركا كعرق كم زخونكو يلو مس نغورم هي مجمره استقاوموا من يتلنا بيتروسي ريخا منفساو نجر بمنفس زيرد اكاد خوينو غويتانا يسوع كريستوس جن بمنفس ناي منفس نجر زردو سلا زخونه نبيتروس ايكونن غنيحو نتمس بيتروس اوشت بيتروس كون يسرح تناي سيطان منفس جن نعو غنيحو اذن تا مالتيو بيتروس زاكل مسكزا مسكروس غويتانا يسوع كريستوس زصلي مسؤول زغلغل زنبره ناي بيت ክርስቲያናይ መራح ክገብረካየ ኢሉ ቤተ ክርስቲያኑ ዝተخላ ሰይጣን ግን አምናቱ መንፈስ አትዩ ይጻወተሉ ነሩ ሰራህ ነሩ ብዙሕ አገልጋሎ ኮይንካ ብዙሕ አብ ዓለም ናነበርካ ንሕና እኮ ሃይማኖትና ከምዚዩ አነ እኮ ናይዛ ሃይማኖት እዚ ተኸታለ ይኽትብል ትቕሪኻ ኣብ ውሽጥኻ ዘሎ መንፈስ ግን ምምርማር ዝመስልዎ ነገር የለ ኣብ ውሽጥኻ ዘሎ መንፈስ እንታይ እዩ ጴጥሮስ አነ እኮ ጽቡቕ ኣለኹ ናይ ቤተ ክርስቲያን ኩሉ ስልጣን ተዋሂቡኒ ዝሓስብ ዝነበረ እዩ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ግን ናይ ጴጥሮስ ነገር መስራአየ አቦኻን ናይ ዝስዕበኒ ኢሉ ክዛረብ ከሎ ብሰዓትቲ ናይ ጴጥሮስ ልብ መስራአየ ናይ ደቂ መዛሙርቱ ልብ መስራአየ ዓለም ብምሉእ እንተረባሕኩም እሞ ነፍስኩም ተጠፈት እንታይ ክገብረልኩም ኢሉ ኣብዛ ዓለም እንዳነበርካ ናይዛ ዓለም ኣቑሑታት ተዋሂቡካ መኪናታት ተዋሂቡካ ሃብቲ ተዋሂቡካ ጽባሕ ንጎብዝ ምድር ገዲፍካዮ ትኸይድ ግን እታ ነፍስ ትበሃል ንዓ ተጥፋእኹማ እንታይ ትረብሑ ይብለና ንሕና ንነብር ኣብዚ ምድር እዚ እዛ ምድር እዚኣ ግዝያዊት ቤትና እያ ንግዚኡ ኢና ንነብረላ ካብዚ ዓለም ካብዚ ምድር እዚ ዝጸበቐ ንነብረሉ ህይወት ጽባሕ ንጎ ነፍስና ትነብረሉ ቦታ እግዚአብሔር አዳሊልና ኣሎ ኣነ ቤት ከዳልወልኩም ይብላ ወንጌል ዮሐንስ ቤት ከዳልወልኩም ከኸይደልና ጎይታና ኢየሱስ ክርስቶስ በዓል ጴጥሮስ ደቂ መዛሙርቱ ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 16 ክንውድእ ኸልና እንታይ ኢልዎም ጎይታና ኢየሱስ ክርስቶስ ልቦም ስለ ኣዝረአየ ካብ ሕጅን ነው ኢልዎም ንዓይ ዝስዕበኒ እንተሎ ኢልዎም ነብኡ ነዲዩን ንሓፍቱ ንሓው ሰብኣዩ ሰበይቱ ደቂ ኩሉ ገሪፉ ንዓይ ዘይሰዓበኒ ንዓይ ኣይበቃዕኒ ክብሎም ከሎ ንርኢ ልቦም ስለ ዝረአዩ ነዚ ናይ ምድሪ ህይወት ነዚ ናይ ምድሪ ሃብቲ ደሊኹም እንዳሕር ትጸንሑ ኮይንኩም ንዓይ ክስዕቡን ይትኽእሉን ኢኹም ግንከ ክብሪ ናይ እግዚአብሔር እዞም ሰባት እዚኦም ኣይተረድኦም ነይሩ ዳሕራይ ኣብ ወንጌል ማቴዎስ ቁጥር ምዕራፍ 17 ክንኣቱ ኸለና ጎይታና ኢየሱስ ክርስቶስ እንታይ ገይርዎ እቲ ክብሪ ናይ ሰማይ ከርእዮም ኢሉ ንጴጥሮስ ንዮሐንስ ንያቆብ ንሰማይ ንጎቦ ሒዝዎም ክጽልይሉ ወሲዱ ዳሕራይ ግን ክብሪ ናይ እግዚአብሔር ኣብኡ ከም ተገልጸ ክብሪ ናይ እግዚአብሔር ከም ዝመጸ ንርኢ ክብሪ ናይ እግዚአብሔር ጴጥሮስ ምስ ረአየ ጴጥሮስ እንታይ ገይሩ ሽዑ ኣታ ጎይታ ንኤልያስ ምስ ረአዮ ንሙሴ ምስ ረአዮ ኣታ ጎይታ ዋ ንምንታይ ደኣ ሞብዚ ቤት ሰሪሕና ኣብዚ ዘይንቕመጥ ክብል ከሎ ንርኢ እቲ ክብሪ ናይ ሰማይ ምስ ረአየ ኣብቲ ናይ ሰማይ ካ ክቕመጥ ደልዩ ንምድሪ ንምንታይ ንምለስ ኣብ ዘለናዮ ኣብ ዘይንቕመጥ ካ ክብል ከሎ ንርኢ ስለዚ بدحريو بيتروس انت عن السمنيرو ولا نقولتنا يسوع كريستوس يخحد دمبر اتنا يسماي هيوت ناي سماي كبري اغزابير اريو مالتيو كالي منغست خمزلا كالي عالم كمزلو مسرايه بدحريو كساب هيوتو مسواعت زخون واغا خفل نري مالتي سلازي خو مخانا انا اغزابير يعنتنا يخفتلنا يعنتنا زعور سبات نا اغزابير نغا زي تردانا كله يعنتنا خفتلنا بغويتا بيسوس كريستوس سم صليلكم الله لهم ما انت بيسوس كريستوس سم يعنتكم كفتلكم مغارجاهم كقنطط مغارجاهم كلعل يعنتكم تخفيتو ناب هايمانوتكم ناب مراحت هايمانوتكم كند مرأي نخريستوس يعنتو تريو ناب كريستوس كلاتنا خنصعب اذا عالم زي ياخلنا النا قبيسنا مسقلنا العلنا نخريستوس كنصعب كم تمصوعتنا زخونه እግዚአብሔር ኮማ አይነት መንፈስ ከወልኩም በኢየሱስ ክርስቶስ ስም ጽልየልኩም አለሁ ባርከስ እግዚአብሔር ይባርክኩም እግዚአብሔር ይሐልኩም ገጹ ይብራሃልኩም ጸጉ አይሃብኩም ገጹ ይምለሰልኩም ሰላሙ ድማ ይሃብኩም
بشم እግዚአብሔር አብን ወልድን መንፈስ ቅዱስን ሓደ አምላኽ አሜን ብለኩም አብታ ተቅጽል ዘላ ቪዲዮ xsab ንራኸብ አብታ ተቅጽል ዘላ ትምህርት xsab ንራኸብ بصلوت ክትሕግዙ ደጊመላ በወኩም ማለት እዩ ላይክ ግበሩና ሳብስክራይብ ግበሩ بصلوت حግዙና ካብዚ ብስተረፈ ዝመዘሎ ትምህርቲ ብዛዕባ ናይ እግዚአብሔር መንግስት ትበሃል ከም ዘላ ታ ናይ እግዚአብሔር መንግስት ኣብዚ ምድሪ ዝ ከም ዘላ ብዛዕባ ኻኒ ሒዘልኩም ክቀርብ ማለት እዩ እግዚአብሔር ባረኽኩም